بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه، اما بعد۔ عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم حدیثے گوشتہ، عظیمیں حدیثے، کہ من تشبہ بقوم فهو منهم۔ وتی مظہر ءَ، وتی پچ و پوشاک ءَ تو ہما قوم طریقہ ءَ بے، گڑا تو ہما چہ یکے بزاں۔ باز مسلمان ہما گندنے کہ سیم دستا کناں یا جسم سرا انچیں چیز بنائیناں کہ مسلمانانی وڑ پیم نہ ایں اے چیز۔ گڑا اے رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ بزاں ہمایاں چہ یکے۔ شیخ الاسلام ابن تیمیہ یک خطرناک تعلیقے داتا اے چیز سرا۔ شیخ الاسلام ابن تیمیہ فرماتا کہ اقل احوالها التحریم۔ ایشی کمتریں، کمتریں چیز ہمشے کہ ما گوشیں حرام ایں۔ اگر کمتریں چیز حرام بی، گڑا مستریں چیز چی بیتے؟ اے چیزاں ما وت دھیان بدیں۔ اور رسول صلی اللہ علیہ وسلم باز چیزا وتی سنتا مارا گوشتہ کہ خالف اليهود والنصارى، خالف اليهود والنصارى، کہ یہودیانی و کرسچنانی خلافا بروئے۔ یہودیانی کرسچنانی خلافا بروئے۔ اے دنیای لہتے چیز بیتگاں۔ بلے ہرچ دین مردماں ہنچیں چیز استیں کہ آیانی وتی دین اصولاں۔ دست بندگ بتان دیما، ما زانیں کہ پلان دین ءِ طریقہ ایں۔ سجدہ کنگ مسیت توکا، ما زانیں کہ مسلمانانی یک نشانی ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ یوم النحر، عید الفطر و یوم النحر و ایام التشریق عیدنا اہل الاسلام، کہ کسانیں عید، عید الفطر، و ذبح کنگے روچ، یوم النحر، مزنیں عید انچی من گوشنے، و ایام التشریق، اے مئے عیداں مسلماناں۔ ہنچو لہتے عید استیں کافراں۔ ہنچو کہ ما برات و عزیزاں اشکنیں کہ کرسمس زمانگے یا کرسمس ایں۔ ہرچ مسلمانے ہر جاگہ رو یا درچکے یا بریں بڈائے پوٹو اے کتگے۔ اے کرسچنانی عید اے۔ مؤمنانی بارہ اللہ رب العزت فرمائتا کہ لا یشهدون الزور، کافران عیدہ ہور نہ بنتیں گوں۔ اور ای عید مطلب چی ایں کہ ای درچکا ہر جاگہ گندے یا ای بڈا ای کماشے مردہ ہر جاگہ گندے؟ اشانی ایمان ہمشے کہ ای ٹیبا عیسی علیہ السلام پیداک بیتا۔ اے اصلا یک دروگے، چمیکہ اے ٹیم زمستان آئیں و عیسی علیہ السلام ہامین وہدہ پیداک بیتا۔ وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا۔ ہمے ٹیم عیسی علیہ السلام پیداک بیتا کہ پپوک چہ مچا کپی۔ واجکار زانگ کہ کجام ہامین کجام ٹیم بی، زمستانے یا گرماگے؟ گرماگ بیتیں۔ گڑا چطور زمستان ہما ایشاں کہ عیسی علیہ السلام پیداک بیتا؟ و دگہ چیزے برات و عزیزاں، اے گوشاں اشانی رب اے ٹیما پیداک بیتا۔ نی ما پدا مسلمان باں برو بگوشیں کہ مبروک با شمارا کہ شما رب پیداک بیتا۔ اے بدتمیزی اللہ رب العزت گوما۔ شرک و کفر برات و عزیزاں، حیوانات راضی نہ بیتگاں۔ ہدہد، سلیمان علیہ السلام ہدہد حیران بیتا کہ ألا يسجد لله الذي يخرج الخبأ في السماوات والأرض۔ اشی اچ پیسر گوشت کہ إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس۔ یا مرگے بیتا، یک ہدہدے بیتا، پرندے بیتا، یہ چیزا حیران بیتا کہ ما اشی امتے دیتا، یک جنینے اشی گپا گرنتے، اشی یک بلائیں ملکے بیتا۔ بلے چے کنا؟ روچ واسطہ سجدہ کنا۔ نی ما بیائیں کرسچن کفرا ہور ببنگوں، بمنیں اشان کہ ہچ غیرت میں دلا نبی۔ اے چیزا ما گوشیں برات و عزیزاں، ہور بیگ یا مبارک دیگ، مبارکیں گپ دیگ، اے کرسچناں اے ٹیمبا یا ہر چیزے، اے چیزے نشانی، کرسمس نشانی، اشی زیرگ یا اشی شنگ کنگ، اے درست چیز اشانی مطلب ہمے بی کہ تو بزاں کفرا ہورے گوں۔ گڑا ببچ و ببچارین وتی برات و عزیزاں و ببچارین وتی دینا چہ اے کفرا اور ببچارین وتی عقیدہ۔ اگہ تی عقیدہ یک کمزوری ببی، نا تی نماز کار داں، نا تی زکات کار داں، نا تی حج و عمرہ کار داں۔ اللہ کرما دعا لوٹے کہ مارا و شمارا واضحیں و ظاہریں عقیدہ سکگا و اے عقیدہ دارگا مارا توفیق بدہ۔ هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.